شعر ان کی نذر۔ ملاقات دے جے چند منٹ ملن، سب ݙکھڑے دور ہوون۔ ملاقات دے جے چند منٹ ملن، سب ݙکھڑے دور ہویندن۔ پووے نظر جے مکھ مہتابی تے، کئی حج منظور ہویندن۔ اکھ پھیر کے تکن جے سائیں صادر، اکھ پھیر کے تکن جے سائیں صادر، دل بس پر نور ہویندن۔ جݙاں اسد صفدر سامݨے آوے، غم غلط ضرور ہویندن۔ آپ کی بھرپور تالیوں میں حافظ صفدر صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سارے دوستاں نوں محبت بھریا سلام۔ ٻہوں دل خوش تھیا ہے بھائی، پر اے جیڑھا سکول دا پروگرام ہے، میں خصوصی طور تے گدائی آلے سارے دوستاں نوں دی مبارکباد ݙیساں۔ مبارک ہووے تہانوں، بہت اچھا پروگرام ہے۔ اور اڄ دا جیڑھا موضوع ہے دہشت گردی، بلا تمہید قطعہ سماعت فرمیسو، سارے دوستاں توں اجازت نال۔ ݙاڈھے دی ݙنڈ تے ݙڈھپ مار چھوڑو۔ ݙاڈھے دی ݙنڈ تے ݙڈھپ مار چھوڑو، ملاں دے مسئلے تے کھپ مار چھوڑو۔ اور واعتصموا آلی رسی نوں نپ کے فرقہ واریت دا سپ مار چھوڑو۔ مہربانی۔ واعتصموا آلی رسی نوں نپ کے فرقہ واریت دا سپ مار چھوڑو۔ اور ہک سرائیکو سماعت فرمیسو، جنگل دے وچ منگل کائنی، جنگل دے وچ دھوں ہی دھوں ہے۔ موجودہ دور، دہشت گردی دا دور، ہک پرندہ ݙوجھے پرندے نال آہدا پیا ہے کہ جنگل دے وچ منگل کائنی، جنگل دے وچ دھوں ہی دھوں ہے۔ دھوں وچ صفدر دھوں تھی ویساں، ایہا سوچ کے ول آیا ہاں، پنجرے دے وچ مل آیا ہاں۔ اور ہک میسج حقوق النساء دے وچ ہک نظم ہے پئی، سماعت فرمیسو۔ اڄ دا جیڑھا پروگرام ہے، سارے پڑھے لکھے لوگ اتھے موجود ہن، اور میں چاہندا ہاں کہ کوئی میسج چھوڑ کے ونڄاں اتھے۔ اپݨی کوڑی انا دے سمندر دے وچ کہیں دے ارمان کے تئیں ٻݙیسوں ودے۔ اپݨی کوڑی انا دے سمندر دے وچ کہیں دے ارمان کے تئیں ٻݙیسوں ودے۔ کیتلے تئیں ہیں سوچیں دے مندر دے وچ اساں رسمیں دی پوجا کریسوں ودے۔ اور کالی گنگا دے کالے کنارے اتے کیا جہالت دی مرلی وڳیسوں ودے۔ علم ہوندے وی اتلا ݙساؤ میکوں، ذرا ذرا دی ڳل توں جھڑیسوں ودے۔ اور جرم کہیں دا دھیاں دے مقدر دے وچ، 80 سالاں دے ٻڈھے لکھی ویندے ہن۔ ظلم اے ہے کہ دھی دے ڄمݨ توں پہلے اوندی شادی دے ݙینہہ کیوں متھی ویندے ہن۔ میں بڑی آس رکھ کے آیا کھلوتا ہاں کہ تساں پڑھے لکھے لوگ ہو، اور میں تہانوں اے جیہاں کلام سݨا کے ونڄاں کہ جیڑھا تہاݙے واسطے میسج ہووے۔ ضرور، ضرور۔ ضرور سرکار، بہرکیف نظم ہے پئی کہ 80 سالاں دے ٻڈھے لکھی ویندے ہن۔ ظلم اے ہے کہ دھی دے ڄمݨ توں پہلے اوندی شادی دے ݙینہہ کیوں متھی ویندے ہن؟ اور توں ہیں منصف تاں انصاف حق بݨدا ہئی، اپݨے حق کیتے کجھ تاں الایا ونڄے۔ اے وی انسان ہے، کوئی گنگ دام نہیں، دھی کوں ٻولݨ دا حق تاں ݙیوایا ونڄے۔ زندگی ہے کیا اینجھے انسان دی، چپ دا جندرا جیندی ڄبھ تے لایا ونڄے۔ ݙوہاں ݙنگاں دی روٹی دی ہر بھورے تے، ݙاج تھولے دا طعنہ سݨایا ونڄے۔ اور بنت حوا ہے رسماں دے ڳڑ دھال وچ، ݙکھ دی بھاہ اچ ایہے شودیاں سڑدیاں۔ ݙاج تھولے دے ایہے تاں شر ہوندے ہن، چلھا پھٹے تاں اکثر ݙوہاں سڑدیاں۔ مہربانی۔ ݙاج تھولے دے ایہے تاں شر ہوندے ہن، چلھا پھٹے تاں اکثر نونہاں سڑدیاں۔ اور لازمی ہے محبت دے ہیراں کنوں۔ خالی لفظیں دا کاسا نہ کیتا ونڄے۔ حق الاؤ بھانویں دار تے چڑھ ونڄو، حق الاوݨ توں پاسا نہ کیتا ونڄے۔ ڳالھ ہندو تے مسلم دے مذہب دی نئیں، لفظ انساں تماشا نہ کیتا ونڄے۔ بھانویں ہندو ہووے، بھانویں مسلم ہووے، کہیں دی عزت تے ہاسا نہ کیتا ونڄے۔ اور ہک رسم ہے کہ شک دی بنا دے اتے ٹر کے بھاہ تے مزارعے دی دھی ویندی ہے۔ کالی دیوی توں ہندوآں دے مذہب دے وچ کہیں شودر دی دھی کیوں ودھی ویندی ہے؟ مہربانی سئیں۔ کالی دیوی توں ہندوآں دے مذہب دے وچ کہیں شودر دی دھی کیوں ودھی ویندی ہے؟ اور ابن آدم مقدر بݨیندا ہے خود، ڳل تھپو نہ مقدر دے ونڈے اتے۔ بنت حوا دا قصہ رقم تھیوݨے، لہو دی لالی دے لہو لال چھنڈے اتے۔ بھانویں ایمان دا ٻوٹا سکدا ویندے، ساوا رنگ چندر تارا ہے جھنڈے اتے۔ دل قلندر دے ارمان تل ویندے ہن، ذات وݙی تے چھوٹی دے کنڈے اتے۔ اور دلڑی کعبہ ہنے، دلڑی کعبہ ہنے، اے سبق پڑھ کے ہر نوں سݨایا ونڄے۔ دل ہے کعبہ تاں رسماں دی دیوی اتوں اللہ سوہݨے دا گھر نہ وتایا ونڄے۔ مہربانی سئیں۔ بھائی اقبال، تہاݙے نظر شعر ہے کہ دھیاں رحمت ہنے، پتر نعمت ہنے، ڳالھ آقا دی ہر نوں سݨائی ونڄے۔ حق برابر دا ہے تاں برابر ونڈو، علم حق ایندا ہے پڑھائی ونڄے۔ اور تھیسی تقسیم رقبے دے لالچ کنوں، دھی کواری نہ گھر اچ ٻلہائی ونڄے۔ زر زمیناں ایندے پیر دی خاک ہن، زر زمیناں توں دھی نہ وتائی ونڄے۔ توں سدھاریں اینکوں تیݙا حق بݨدا ہے، قوم لہو ݙے کے بھانویں سدھاری ونڄے۔ جے کرئیں عزتیں دی بقا چاہندیں، کئی فرزانہ کوثر نہ ماری ونڄے۔ اور ݙوہڑا سماعت فرمیسو کہ میݙا اندر گیس دا مل سݨ کے گنج گیٹی ڳوہے دی بھاہ منگدے۔ میݙا اندر گیس دا مل سݨ کے گنج گیٹی ڳوہے دی بھاہ منگدے۔ تنگ تھی کے شہر دے دھوں کولوں ماحول دیہاتی ساہ منگدے۔ نئیں منگدا جدت ویلے دی، اٹھ فلسا پڑ دا ڳاہ منگدے۔ میں صفدر خالص کھیر منگاں، میتھوں مال ڈرائڑ دا گھاہ منگدے۔ کہ رو رو کے نیناں میر ہسے، اے روندے نین رہائی ڳیا کر۔ میݙے تن اچ روح دی رادھا کوں ݙے کوڑی ٹھاٻ نچائی ڳیا کر۔ لکھ تھیویں رب سئیں ٻہوں ݙیوی، احسان ایہو ہک لائی ڳیا کر۔ میں صفدر پیر نہ چم سڳدی، میکوں پیر دی دھوڑ چمائی ڳیا کر۔ اور اوندے نین شرابی ہن کائنا، کندی صاحب، اوندے نین شرابی ہن کائنا، اوندے نین نکور بݨائے ڳئے ہن۔ اوندے نقش قدم دا ݙینہہ ݙیوا، چن چاس چکور بݨائے ڳئے ہن۔ اوندی زلف سیاہ توں رنگ گھن تے اے بدل گھنگھور بݨائے ڳئے ہن۔ اوکوں صفدر مور میں کیوں آکھاں، جیندے صدقے مور بݨائے ڳئے ہن۔ کیڑھا جی؟ ہاں، کہ کجھ مخفی راز مخفف ہن، تھئے ظاہر عجائب دا کیا پچھدیں۔ کجھ مخفی راز مخفف ہن، تھئے ظاہر عجائب دا کیا پچھدیں۔ جیڑھا صفدر بھڄ ڳئے سولی تے، ہوں پاک خبیب دا کیا پچھدیں۔ تیݙی ذات اچ سئے سئے عیب ملاں، اوندی ذات لا ریب دا کیا پچھدیں۔ جئیں رب کوں اکھیاں نال ݙٹھے، اوندے علم الغیب دا کیا پچھدیں۔ مہربانی سئیں۔ اسمان کتھاں سونہہ سدرہ دی، ہاہوت دے پردے چاک ہوندن۔ رنگ صفدر شرک دے پتلیں دے، ڈھئے خاک اتے پئے خاک ہوندن۔ اسمان دو خاک بھکیجے تاں، منہ اپݨے دھوڑ دھواک ہوندن۔ محبوباں چ عیب ڳلیندے نئیں، محبوب تاں عیب توں پاک ہوندن۔ میݙے لہو دا لال گلاب مٹھا، ہک سوچ دی ہرنی چر ڳئی ہے۔ میݙی زندگی صفدر پتھلیں چوں کہیں لاوے وانگ ابھر ڳئی ہے۔ تن خالی تھیو ہے شک پوندے، روح بت دے ݙیس توں ݙر ڳئی ہے۔ میں زندہ ہاں پر ہیں لڳدے میݙے اندر کئی شئی مر ڳئی ہے۔ ہک غزل۔ ہاں سرکار، ݙوہڑے دی فرمائش تھئی کہ جیندی بانگ کنوں سجھ رنگ پندے، ودی ہوں لڄپال توں رنگ پنسی۔ جئیں صفدر بھاہ کوں بھت سمجھے، اوں حبش دے لال توں رنگ پنسی۔ ہر دور نویں دا ہر لحظہ، اوندے پاک خیال توں رنگ پنسی۔ ہک ݙینہہ ہوسی ہک تل کیتے، ہر حور بلال توں رنگ پنسی۔ مہربانی سئیں۔ اور شہر تاڑی دا بکھا ہوندے، پیساں دا نہیں، تھوڑی داد ݙتی آؤ۔ ہک غزل سماعت فرمیسو کہ نین کر کے انگار ٻیٹھا ہاں، نین کر کے انگار ٻیٹھا ہاں، تیݙے رستے تے یار ٻیٹھا ہاں۔ اور مصرع سماعت فرمیسو کہ تیݙی سک آلی روح دے توݙے کوں، دیہاتی لوگو، تیݙی سک آلی روح دے توݙے کوں گھت کے نک اچ مہار ٻیٹھا ہاں۔ اور لوگ آدھن جو تھل بیاباں ہے، لوگ آدھن جو تھل بیاباں ہے، من تاں لڳدا ہے بازار ٻیٹھا ہاں۔ اور اپݨے اندر توں ٻہوں پرے ہامی، اپݨے اندر توں ٻہوں پرے ہامی، اپݨے اندر تیار ٻیٹھا ہاں۔ اپݨے اندر توں ٻہوں پرے ہامی، اپݨے اندر تیار ٻیٹھا ہاں۔ اور اوندے رستے دا خار معافی ݙے، اوندے رستے دا خار معافی ݙے، تیتھے پھل میں الار ٻیٹھا ہاں۔ اوندے رستے دا خار معافی ݙے، تیتھے پھل میں الار ٻیٹھا ہاں۔ اور میݙے ٻاہمݨ کوں ایویں کیوں ݙیدھیں، میݙے ٻاہمݨ کوں ایویں کیوں ݙیدھیں؟